والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. وقال تعالى: محمد رسول الله والذين معه أشداء على الكفار. وقال تعالى: قد جاءكم من الله نور وكتاب مبين. في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم مولانا محمد وعلى مولانا محمد اللهم سلم محمد وعلى آله سيدنا আদম যখন মাটি অপানি নূর নবী খোদার রাসূল সৃষ্টি কোলে তিনার মতো নাই যে কেহ চমকুল। আল্লাহুম্মা সাল্লিম مولانا محمد وعلى সৃষ্টি কুলের সবাই বলে আজকে ওদের খুশির দিন। এ ধরাতে তশরীফ আনলেন রহমাতাল লিল আলামিন। আল্লাহুম্মা সাল্লি মাওলানা মুহাম্মদ ওয়া আলা জগৎ পাগল কাবার জন্য, কাবা পাগল মাবুদের, মাবুদ পাগল নবীজির জন্য, নবীজি পাগল উম্মতের। আল্লাহুম্মা মারহাবা
سيدنا لا إله لا إله لا إله لا إله لا إله لا إله إلا الله لا إله لا إله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم